تحقیق المسائل دورا ختم شوا پکی مزدکڑلو علمی بحثنا مفتی ندیم صاحب پخکلی ہنر رو خودلو قیمتی بحثنا تحقیق المسائل دورا ختم شوا پکی مزدکڑلو علمی بحثنا مفتی ندیم صاحب پخکلی ہنر رو خودلو قیمتی بحثنا دا مبتدی و ملحدینو ڈلی وی برسوا دا حاسدینو ڈلی مفتی ندیم کڑلی تیار و گورئی دگا دی دا مناظرینو ڈلی ہر یو عالم تلی پپور تسترگو اغیار سارا بوس کوي بحثنا مفتی ندیم صاحب پخکلی ہنر رو خودلو قیمتی بحثنا تحقیق المسائل دورا ختم شوا پکی مزدکڑلو علمی بحثنا مفتی ندیم صاحب پخکلی ہنر رو خودلو قیمتی بحثنا مناظرہ پکڑو باطلو سارا روب غرزاو پریوار کلو سارا خلی دا غیالو بندو بخلکا انشاءاللہ پدلائلو سارا روب خبری اغیار چپ کینی زدکڑی اسمو اللہ دی بحثنا مفتی ندیم صاحب پخکلی ہنر رو خودلو قیمتی بحثنا تحقیق المسائل دورا ختم شوا پکی مزدکڑلو علمی بحثنا مفتی ندیم صاحب پخکلی ہنر رو خودلو قیمتی بحثنا داد احناف نجوانان زندہ باد مفتی ندیم صاحب شاگردان زندہ باد تیر اخبر سارا قولی دل دپارا دا دیو بندی قولی زمریان زندہ باد و بیانی مخیطا بجبی وینم ورطا ورپیس چکڑی فکری بحثنا مفتی ندیم صاحب پخکلی ہنر رو خودلو قیمتی بحثنا تحقیق المسائل دورا ختم شوا پکی مزدکڑلو علمی بحثنا
بحثنا مفتی ندیم صاحب پخکلی هنر رو خودلو قیمتی بحثنا دبتل مخی تورزی پجورات تربیت شوی دی دوی پجورات مفتی ندیم صاحب تاکرم سلام اغیار میدان کی لڑزوی پجورات دی اوری دنی پوڈی رمینا شاعر سجاد الحجازی بحثنا مفتی ندیم صاحب پخکلی هنر رو خودلو قیمتی بحثنا تحقیق المسائل دورا ختم شوا پکی مزدکرلو علمی بحثنا مفتی ندیم صاحب پخکلی هنر رو خودلو قیمتی بحثنا قیمتی بحثنا تحقیق المسائل دورا ختم شوا پکی مزدکرلو علمی بحثنا مفتی ندیم صاحب پخکلی هنر رو خودلو قیمتی بحثنا